جنهن جي دل ٺري چوي سبحان الله. واجب الاحترام، صد احترام، زينت محفل، ان محفل جا صدر حضرت علامه مولانا پير طريقت رهبر شريعت اهل سنت جي جان سائين قبلا سيد نور محمد شاهه جيلاني دامت برڪاتهم العاليه، ديگر اسٽيج تي ويٺل علماء ڪرام علامه سائين محمد رمضان صاحب، منهنجا برادرم مولانا سائين محمد مٺل ۽ ماشاء الله هن محفل جا خصوصي ميزبان سائين قاري محمد سڄڻ سائين، ديگر منهنجي حضور جا غلام و ديوانه و مستانه و پروانه. الحمدلله اوهان پياري جماعت جي سامهون الله رب ڪريم جي پاڪ مقدس ڪتاب قرآن مجيد فرقان حميد منجهان مشهور ٻن مقامات تان ڪجهه ڪلما تلاوت ڪرڻ جو شرف حاصل ڪيم. دعا آهي الله تعالي مون فقير جو چوڻ اوهان جو رب ٻڌڻ الله تعالي اسان سڀني جي حاضري ڪريم رب پنهنجي بارگاهه ۾ منظور و مقبول فرمائي. منهنجي حبيب جا غلامؤ! بس مختصر ٽيم جي اندر ڪو گهڻو وڏو واعظ نه، مان واعظ به ايترو نه آهيان نه ڪي ايڏو وڏو مقرر آهيان. مان جتي ويندو آهيان ائين ئي عرض ڪندو آهيان ته مان مهاڻو مهاڻن جي ليکي سڃاڻي ٿو سڀڪو آل نبيء جي صدقي. سڃاڻي ٿو سڀڪو مديني واري سائين جي صدقي. بس سولي سنڌي سٻاجهڙيء ۾ محبت واريون ٻه ڳالهڙيون ڪري دعا ٿا گهرون. انشاء الله آسان اهڙو واعظ اوهان کي محبت ڀريون ٻه ڳالهيون ٻڌائيندس. اوهان وڏا ته الحمدلله سمجهي ويندؤ جيڪي ننڍڙا آيا آهن اهي به جيڪڏهن محبت سان ٻڌندا توجه سان نه اهي به صبح جو اوهان جي گلن ۾ وتندا نبي نبي ڪندا. الله جي حبيب جا غلامو! اوهان سڄو مهينو مصطفيٰ جا ميلاد ٻڌا ميلاد کاڌا. اڄ دل گهريو ته اوهان کي سهڻي ڪريم جي رحمت جون ٻه ڳالهيون ٻڌايان. ٻڌندؤ؟ چئو سبحان الله. اسان جو ڪم اهو آ، سڀ ڪو ڪونه ڪنهن ڪاروبار سان ڌنڌي سان ضرور هوندو اوهان منجهان. ڪو مال جو واپاري، ڪو اناج جو واپاري، ڪو دڪاندار ضرور هوندو. اسان به هڪ قسم جا واپاري آهيون. اهو واپار اسان جو اهو آ عشق مصطفيٰ جي ڳنڍ ٻڌيون ٿا وتئون. اڄ توهان وٽ کڻي آيا آهيو جي وٺندؤ ته جي بسم الله، جي نه وٺندؤ ته پرينء جا سڀاڻي وري ڪنري وڃي ورهائينداسين. منهنجي حبيب جا غلامو! الله رب ڪريم ارشاد فرمايو وما ارسلناک الا رحمة للعالمين الله جي حبيب جا غلامو! منهنجي ڪريم رب ارشاد فرمايو، منهنجا راڻا رسول صلّي الله تعالٰي عليه وسلّم مان رب توکي نه موڪليو آ مگر تمام جهانن جي لاء رحمت بنائي. ڪهڙو ڳالهائيندا آهيو. الله جي حبيب جا غلامؤ! منهنجي ڪريم رب ارشاد فرمايو، منهنجا محبوب! مان تمام جهانن جي لاء توکي رحمت بنائي موڪليو آ، تو اسان ته صرف ٻه جهان ٻڌا آهن، هي جهان، هو جهان. منهنجو ڪريم رب ڄاڻي ٿو. خالق اڪبر ان ڪيترا جهان بنايا آهن، هڪڙو خالق ٿو ڄاڻي، ٻئي جنهن محبوب کي رب مالڪ بڻائي موڪليو آ جهانن جو اهو مديني وارو ٿو ڄاڻي. منهنجي حبيب جا غلامؤ! منهنجو سهڻو حبيب صلّي الله تعالٰي عليه وسلّم انسانن جي لاء نه، جنن جي لاء نه، ملائڪن جي لاء نه، منهنجو سهڻو حبيب ڪائنات جي ذري ذري جي لاء رحمت بنجي آيو. الله جي حبيب جا غلامؤ! منهنجي سهڻي.